علني ناتي عقم خسمعك اخذي كونفيدنت يزول تخلو وقت تسمعني اب منبر جزاكي لا سمعتني سلام فتنو كله كميك لما عتي زعلانة شويت كزارب دلي زعلانة شويت مالتي شويت حفتنا ናይ ህዝቢ ትግራይ አይን ብሌን ዝኾነት ያ ሸዊት ኣፍታ ሽግር ግዜ እሳ ንህዝቢ ትግራይ ንሃገራ ዝደርፈቶ ኣብ ኩሉ ህዝቢ ትግራይ ብልብ ዝኣተወት እያ ሎሚ ሰብኣይ ተባሂሉ መፂኡ እዚ ክዛረብ ከሎ ንበዓልካ መሕፈሪ እየ ዝብለካኒ ኣነ ዝበዝሕ ንኣኻ እመልሲ ዝሕበካ ተሓፍትና ዝበልካ እንተበልካያ ንኣኻ ኢኻ ውርደት እምበር ንሳ ምንም እንዲዮም ዝበለፀ ፈቲና ያ ማለት እዩ ብምንታይ ከም ዝፈታና ያ ትፈልጣ ዲኻ ትእግስታ ሱቅ ምባላ ይገርመኩም ንኹልናስ ትምህርቲ ኮይኑ ማለት እዩ ሱቅስ ንባዕሉ መልሲ እዩ ንባዕሉ መልሲ እዩ ሱቅ ርኢኻ ዶ ከመይ ጌራ ከበለፀትካ ርኢኻዮ በሊፃትካ እኮ ብዙሕ በሊፃትካ እስኻስ ለፍሊፍካ ተዛሪብካ مستخف لان أخاين تربيت جبركا نساونيش زي محفارة كم قال الستيتي كف لا دامسة عيدت كي جبرت كم زلوا ملكاها زحدون صباعي كنني نشوي تجد مور حزب تجرا أخبروه وتي أخت الزارب كلا حجي كتزارب أنت تبعها سو واو አንጨብጭብና ላይና ሸውት ሓፍትና ብራው ጽቡቅ ገበርኪ ኣነም ከም ኣም ገበርኩን ያ ቦታ ከተዝኸውን ከም ኣም ገበርኩን ያረ ኣነ ከም ወይ ዝብል ሱቅ ንበልዕ ዝጋብር መልሲ ሂብዩ ንዝጋብር ንሓብ ክንደ ደቂ ኣንስትዮ ተበዲለን ተደፊረን ገንዘበን ተበሊአን ተፀሪፈን ሱቅ ምረፃ የለየና ነውን ሱቅ ምክንያቱ ዝጋብር በዓሉ ኣብ ኣደባባይ ኣውፅኡ የዋርድዩ ከምዚ ናይ ሓውና ማለት እዩ ዝጋብር በዓሉ ዋሪድዎ በዓሉ ብተዛረበ ዘረባ በዓሉ ተዋሪዱ በቃ ምንም እዚ ጥያቄ የብሉን እዚ ኣሓፍትኻኩም ሳኸ ዝነበረት ኢኻ እሞኻ ትግራዊት ሓፍትኻ እኮ እያ ካበይ ኢኻ ተፈጢርካ ካበይ ኢኻ ከመይ እያ ተኣባብያኻ ነይሩ ድማ ወሊድካ ሰሚዕ ኣለኹ ታምሳኻ ዘላስ ብምንታይ ኢኻ ተኣምነካ እንታይ ገረንት ኣለዋ ፅባሕ ንጎሹማ ኣውፅኻ ክተጥፋእ ኢኻ ደቅኻ ኸ ኣብ ዩቱብ ዝተለቀቀ ኩሉ ግዜ ይቕመጥ እዩ ትሰብ እውን ይቀባበሉሉ እዮም ተረዲእኻኒ ብጣዕሚ ዝወደቅካ ምዃንካ በዓልካ በኣፍካ ተዛሪብካ ዝገርም እዩ ሸዊት جigna يا أبرأس جigna جigنتك أوسخها بمن بسقطة نخل دك أنستوى تمرتئز كندي سبقوا يا بجوزو كندي تبدلو كندي تساقيو كندي بخيات كندي إزلو جن تقاتلين ميتان أنا حد يزاربني نقراني شو ما أنا يزاربني جن يزاربلن አቂነ ማለት ነው ካፍተና ሸዊ ዘገደደን ለዓል ተገበረሉ ማዓት አይዛርብኔ ምክንያቱ በተሓደ ወገን ተሕዝበ ዶ ክሽፍን ነቶም ዝጠፉ አይኮነ ክሽፍን ደሊ ያኔ እንታይ ዳ ነቶም ትውልድ ሓደ ክገሩ ተዘጋጁ ዘለስ ልቦም ከይስበር ኣእምሮም ሕማቅ ከይቅረጽ ብዝብል ያኔ ሱቅ ዝብል ኩሉ ዘይዛረብ እንበር ለተጥፊእማ ويتقاطعوا كم تزطافئ مطن كقصا اللو إزبلاني اسرات اندحر كوينو كأسر اللو كاسا اندحر كوينو كحس اللو كومو ديليتيو جن أين مو منقستيو كوم غيرو زقص أين كندي غدي زلو زتفلالي طفاتي زطفئ زتفلالي نايدي خامسكين إتحفتام زتبهالي
إتي زلوا خندي فيلاتات خندي ماكينة زلوا نايت دخام مسكن جنزب إندا تبلعن إرداتا منقصي زمصئن إرداتا خاب دياسبورا زعتوين إندا تسرقوا إندا تبلعن منقصي سئل يزري ويكاتا حبابارين كخون خيليو الزيك بلاي كألني سلازي أين طعي منقص فلومو تبدل سب فتح كركب بلي أي ركبني قل أتليس كم زجر هو تخلو نتتبدله أتليس تفليت الليل وخما لبوك السنة بالمالكيو كم زعينك هو تخلو أنا يوتيوب بتقرأ لا توم فليتنا تقولون يوتيوب كإلنا تقولوا بتنا سرقوا بتنا جبربركم تزاربوا أنا كوام نيشتك زارب زدلي انتايلو أكلكم تايلو تتستبحلو جنزم إتاو تراي كيكونه ببيجيرو $1 كأتو كيكونه إتي الدبابة زوج زلسن كنفلت علنا يقول دي يوسف إتا شم زلقلنا يتا حفتنا ولا وديس يقول أديو كمي عينتينا كنستبل إيديت كنقبر لنا سو إنا خمزلو سانتيو كأتولنا ما أنت علينا كنلاقي قيبنا لنا أواسا نتهزب خنا ترفيه بالناننا بليز خمسة آينة يوتيوب تصورحوا زلخو ما جمرا استوحلو نايت جنزم رأي هنا بقى وجهك ما تقلنا أيو اتزري أنا بزح وخونيو ما شب اتكم ونديو تنا يوتيوب سبك تحامك ما يكلو ناي حادي ودك أكثر رأي كلو ندي بزح سب زرعي صبوا نجراي رأينيو صبوا نجراي رأينيو اتي تشوم زت أفق حفتنا يكون حونا عندي هالشوم زت أفق عندي هالكوينو آبيت كأبابلولو فقولوا يوتيوب بقى مكببال يزلوا حجنا يشوت حفتنا قال صبوا نجر تزخون إرداتا تزخون حزبنا حقس تزخون صدق ميت موتالو نتحابابل زبل أي قبروني انت عين الزمن زمتنا بطعم زقرمني يعني بطعمي سلازي زحوي نسخة حفير كاد عنبر شوت حفتنا نديو أفتر اس ججننت وسخاله أنشبنا لعنا زبالة صفتنا يانا الزبلقنا الزحمة كاب زحمة أفكا عندهم تجلاجي لا يزبلاني كواخا كم يجي رأي مساخا تخوينا أزي استبحالك زالبهم حفتنا كم يجي أنا أخامري صارتك تجزي دودي أوادو خبر أو خموك يودو أكايو بس معم يودو أكايو بتعمي تأمر كوي كلنا نفلتنا ببزو ببيتسابنا حاولنا زغربناكو أفهمنا وديقنا إنا ما جرشاكو تتصرفنا إنا كلنا نفلتنا أول أوشتنا بزح نقر هاللعيو بزح نقر سابك تقربو خلقا خمجو طعيمكا أي تقربوني خا مساقات أمكا خايو تفضل لبخا حمشيش إلو كفتول ساقات أفتر إصبوء مجبركا أفتم حجاز أفتم مخسر كل نجار كا متفا ندجنا شومكات رفيقو مو قد ما جيجنا يمسلو ماليسهم كا شومكا طفقو ماليسهم كتصارفوا ميدا وتيوم ماليسهم كا عد ما خمس جيرنا واو أي تجراوي أنا بقولك كم لون زمان لبي أي تسبر حني كاب تجراوي بتعمي قريبون ديو بتعمي روز مبلعها روز تنطط انت زربا عايزي ولكن انت ايت روز باي ما حفت خاندي انت خاني حساوي خانسق اي تقبرني زي كون زربا خمسخه زي كون ناخا وردت مالتي دي خازبلكا هو زراربا مالت كيلكا مويتكا كنت قالي تخون ودي كخبركا تمثل كوفيلكا نتحفت خاسكم وغيركا كتحنق يا واي أقاتلك يا تخون كتحنق حسيبات تخون انكو أي موتتنا بسببكم كو خندي سبي مويتو كندي دك أنستيو مويتو يبع الخاتكم تقاتلوا ويك عد ما خيدني حنقة انكو أي موتتنا دا انكو زخونتنا حزب تقرأي انكو أي موتتنا سخانتا قد شو كان هي تمريخا وليل كان لخا تاقولنا تحفتنا قل مسعنا يا نيرنا
انت عين الزربة بطعم زقرم يوم بطعمي النجرو انت يخون انديو نعي حدش كوينو يعني سلازي يفلت بطعمي أو كم زي مسرحين بطعمي تحقي سايز اللخو لمنتاي كندي دق انستو يستاقي عين زلوا بطعمي كبيديو بطعمي بقلقيخا بطعمي تردي خاني بقى بطعمي اسكي خمي جيركا نابراك تحلف تخون تاسبيتخا اي ثينك من الباش ما حدا خمز لخا ولا مثلا ساكت تحلو خم جيركا ديفركاي تزاربنيا حياتون ساونغو انستيت كونا صباح نقول تاي غرانت لوا anyway ተዋሪድካ ኢኻ ሓፂሩ በቃ ተዋሪድካ ካሊኻ ድማ ክዛረብ ዝደሊ በቃ ያአክል እቶም ዩቲዩበራት እንዳተቀባበልኩ መሸቀጥ አይትጎርዋ እሳ ኮታለባም ሀፍተና ሱቅ ኢላ ያዘላ ስለ ህዝባ አይዝግደሳ ስለ ተፈናቅልቲ ይዝግደሳ እንበርዚ ቅራቆም ቦሶ ኢሉ ዘይጠቅም ግዜ አክተቃጽላ ይትደልኒያ አነ ሙሳ አይዘሰማማ ስለዚህ ገራ እያ ስለዚህ መልስ ሐበትን አይተህብ ማንተና አخذكم ዲዮ ተቀባቢልኩም እንት ዩቲዩብ ክትሰርሑ ተመከረኛ ዶላር ክትእከብ አይከውንን እዩ በቃ ያአክል ወጃኸትኩም በቃ ያአክል እወኔ እና ካሊ ኸዛረብ ዘሊ ህዝብና ይመለሰና ልክ ካሊ ጓና ይመስሉ ተፈናቅሎም አክል ተተማቅሎም አካል የተደርቢዮም አለው ህዝብና ምትደቀም ምሳዓረው አዴታቶም አቦታቶም ይሳቀየለው ተፈናቅለው ማንም ዝግድስ ሰይለን ያግዳ ነዚ ወያይንብል ህዝብና ይመለስ ዝብል መባል አሐይሽን ካብ ዝኾነ ዘይኾነ በለካለካ አካ ሩዝ ያበለአ ሩዛን ጠባጢባ ክትወውድ ደሊ አፍቅራትኒ ከምዚ ትብል ሱሉ ዘይጠቅም ቅራ ቆምቦ አብዚ እቶ ዝብል ዘረባ ካብት ዛረብ ንህዝብኻ ወጽኻ ከምት ሰላማ ወሰል ዝኹ ያአክል ዝብል አው ኸይርካ ያአክል ዘይትብል ቅናዓት ይዝኽሉ ገይሩካ ዘሎ ዝሓወ ስለዚ ቀናካ ስለዚ ሓለፈላ ስለዚ ጸበቀት ስለ እድገታ ስለ ዘብዘት ግበር ስኻውንኩም እኮ ትኽእል ኢኻ ስለዚህ ወጃኻትኩም ህዝብና ይመለሰልና ፀሐይ ቁሪ ፈራረቀው ይዘለው ወጃኻትኩም ዝሕግዙም ሰውን ተሳይነሉ መጀመሪያ ዲያስፖራ ክንደ ግዜ ተዋፂኡ ሓንሻ ብንፋስ ሓንሻ በሓዊ ሓንሻ ብጎርፍ ክንደ ገዛኦም ተሰርሕሎ ተዓሪሎ ስለዚህ ሕጂ ግን ማንም ዝሕግዝ የለኒ ተደርቢዮም እዮም ዘለው እና ህዝብና ይመለስ እዩ መሬትና ሃራ ይጻዩ እዚ ገጅፍ ካሎ እዚ ሱሉ በቃ አብዚ እተው ዘይበሃል ዘረባ ከተቀባብሎ ቶም ዩቲዩበሩ ጽቡ አይኮነኒ نت مسكين حفتخا حوكا تمرأت حفتخا تمرأو حوكا أدخا زعبيت أدخا زعبي أبوخا أبوخا تسددو زلو أدن داماتكو نقو دمس نخوني نايلبامات نسرح ننبعلنا خنا مجاجت ننبعلنا جنزب كنحدك ننبعلنا بقى بحما صرفتات اي نغبر يوتيوبرو اسسرحو ازي بقى ازي س جنزب ياتوني يسب تصرفنا عين زعتو يلو امزازينكم ابناي صرفيدو ابصبو مسرانو اب صرفي جنزب ياتو بزبل حفتكم حاوكم عند حاميكم بيزنس اي تسرحو يو صبو نسرح بقى زغابر كحجزكم ገንዘብ ደሌትውን ገንዘብ አፍቀርቱን ዝጋበር ከሕበኩም በቅድስና ብንጹም ተሳርሑ ከለኹም ሰብ ስለዛ ሓሚኻ ናይ ሰብ ሽም ስለዛ ጥፋእኻ አይበላዩ ስለዚህ ዘዩ ከምኡ ንግበር ሓዋተይ በጃኻትኩም ሓፍተይ ከዓ ድማ ሸዊት ዝብላ ሸዊታይ ብጣዕሚ ባዕኺት ኮርኤና ኢና ሕጁ ንፍኢ ሕጁ ለባም ኮይነ ሕጁ ቀጽሊ መልስ ከይትህበይ በቃ احنا وانت ما حرنا عنا خلاص صحفتي براو اسبلك انا السخاخه ادمان الك اخترتب خانه حفتنا شو ما تفي خاندخه زي خونه لفلفكا ما الك اخترتب خا يوتيوبر كادما يوتيوب هيسكو كافتي تلاغصو كادما تمحرو تملسو بتخكل سرهم
إتي تشفينو زلو أقالو حزبكم دمتصخونو حفتكم شو ما يتطفو حالكم شو ما يتطفو يزبل كادما بقى يوتيوب كفلكم بقى مع نمنو زبلكم وانا زبلكم زخوري لكم سايب زبلكم كفلكم بقى نيسب شو متطفو ازي خاطا ملسو لب قبرو ويزبل زلخو ثانك يو سلسمعكم لي شير لايك قبرو سبسكرايب زي قبركو قبرو لنا بيتسبكنو حجزونا عبقونا ناخنو بتعبنا مسكن كبرتي حبلنا